گلیں چاروکاں، ما شمارا وتی پروگرام ءِ تہا پدا وش اتک کناں۔ ادا مئی گوما ہمراہداری کنگ ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ راہشون ایم این اے آغا حسن صاحب۔ آغا حسن صاحب، تئی ما منت ءَ گراں مئی گوما ہمراہداری کنگ ءَ۔ آغا حسن صاحب، اختر مینگل صاحب ءِ نیمگ ءَ چہ پدا یک بیان دیما اتکا، آ بھی سی پیک ءِ حوالہ ءَ چہ۔ اور آ بیان اگر ما بچاریں تو مارا دنیگا ہمے سما بی کہ بلوچستان ءِ کوئی بھی مردم، چاہے آ حکومت ءِ تہا بہ بی یا جو استیں اپوزیشن ءِ تہا بہ بی، چاہے آ یا کوئی سیاسی جماعت بہ بی، کسی ءَ جو استیں خبر نہیں کہ اے جو سی پیک معاہدہ بوتا اور آئی ءِ محور گوادر ایں، آئی ءِ جو استیں، آئی تہا گوادر ءِ چنچو شیئر استیں یا بلوچستان ءِ تہا آئی تہا چنچو پروجیکٹ ہستا۔ ما چے بہ سمجھیں کہ اے دنیگا انچوشیں اور کدی خبر بیتیں؟ واجہ ایشی ایش انت کہ بلوچستان نیشنل پارٹی مرچی نہ بلکہ دورہ تہ نہ بلکہ ایشی ءَ پیش کہ حکومت ات میاں نواز شریف ءِ۔ جی۔ آئی دورہ تہ ہم سی پیک متعلق، گوادر متعلق آل پارٹی کانفرنس ءَ ما اڈ دات جی اسلام آباد ءَ نا۔ جی۔ تو آئی اور ایک سیمینار ءَ ما اڈ دات اسلام آباد ءَ، تاکہ سی پیک، گوادر میگا پروجیکٹ ءِ حوالہ مخلوق انفارمیشن بیت اور ہرچی کہ معاہدات بوتا باید مخلوق دیما بی کہ آئی سی پیک ءِ حیثیت اور اہمیت اور افادیت ہما ٹائم ءَ بیت کہ ادا گوادر ءِ مخلوق ءَ ترجیح بنیاد ءِ سرا آوانی زندگی بیسک بنیادی آپ ءِ، ایجوکیشن ءِ، اختیار ءِ، ماہیگیر ءِ یا انفراسٹرکچر ءِ یا ہنرمندی ءِ یا انرجی، ہما درائیں پروجیکٹس ادا بینت تاکہ مئے مخلوق ورنا روزگار ہم دئیگ بیت۔ جی۔ تو ما ایش درائیں چیزاں آ دور ہم کرتا اور موجودہ دور ءَ ہم پارٹی پریزیڈنٹ ءَ دو روچ پیش ءَ اے اسمبلی فلور ءِ سرا ہمے گپا گوشتہ کہ بھئی اگر گوادر ءِ کہ اہمیت ایک گیٹ وے انت، لیکن آئی باوجود مارا باید گوشگ بیت کہ اے معاہدہ ءِ تہا گوادر ءِ خاطرا یا ساحل بلوچ، بحر بلوچ ءِ خاطرا، بلوچستان ءِ خاطرا چے ہستے؟ جی۔ تو اے شب اسمبلی فلور ءِ سرا ما گوشتا۔ مئے کوشش ہمیشہ بوتا بلوچستان نیشنل پارٹی ءِ۔ آغا جان، انی جو نوکیں ڈیولپمنٹ بیتا، دو روچ پیسرا سینیٹ باڈی ءِ پلاننگ ڈیولپمنٹ ءِ ریفارم ءِ یک میٹنگ ءِ توکا باقاعدہ طور پر نوکیں پی ایس ڈی پی ءِ ریوائز پی ایس ڈی پی جو گوشگ بی، آئی توکا 455 پروجیکٹ حکومت ءَ گوشتگ کہ مئی مالی حالت، اکانومک کرائسس ہے، تو اے پروجیکٹ آیانا ختم کتگاں۔ اور آ ختم کنگ ءِ توکا 12 اچھے پروجیکٹ ہستاں، آ گوادر ءِ ریلیٹڈ پروجیکٹ ہستاں۔ آ بھی جو سی پیک ءِ گونا ٹچ آ، اے جو پی ٹی I حکومت ہے، جو شما جو استے آئی ءِ الائی ہے، آئی ءَ جو استے ختم کتگاں۔ اور آئی ءِ توکا یک مستریں گپ ایشے کہ یک پروجیکٹ ہے گوادر ڈھاڈر پروجیکٹ، آئی ءِ توکا پچھلا حکومت ءَ 700 ملین انگت خرچ کتا، آ پروجیکٹ ہاں بھی آیانا ختم کتا۔ تو اے شمئی واسطہ یک چیلنج نہ کہ شما پاکستان تحریک انصاف ءِ گونا یک الائنس جوڑ بھی کتا اور نواز شریف پرائم منسٹر بنتا ہاں شمئی ووٹاں چے۔ شما جو استے یک چیلنج چون دیما برے اور واجہ ایشی ایش کہ ما گو تحریک انصاف ءَ بلوچستان نیشنل پارٹی ءَ پرائم منسٹر و پریزیڈنٹ ءِ ٹائم ءَ، اسپیکر، ڈپٹی اسپیکر ٹائم ءَ ما وقت ءَ کہ مئے گوشاں معاہدہ بوت، ایک تحریری معاہدہ بوتا۔ جی۔ آ معاہدہ شش نکات بوتگ انت اور مئے آ شش نکات ایشاں تحریری طور ایکسپٹ کرتا اور گوشتا کہ بھئی ما ایشاں اے بالکل ایشاں اے پرابلم ان سالو کرن۔ تو مئے پارٹی گوشتا کہ بھئی ما یک سال چارن، لیکن آئی باوجود ما یعنی مرچی مئے کہ سئے ممبر نی علاوہ ہستنت، ما چار ممبر ما آزاد بینچانی سر نشتا۔ جی۔ اور ما وزارت نہ زرتا اور اشی شش نکات یک انت اور پریزیڈنٹ ٹائما کہ ما ووٹ داتا اشی تا آئی تا مئے مطالبہ درائیں مطالبہ اجتماعی، قومی، بلوچ مفادات خاطر بوتا۔ آئی ایجوکیشن، ہیلتھ، بیسک انفراسٹرکچر خاطر، ایگریکلچر خاطر، ایریگیشن خاطر، بلوچستان اجتماعی قومی مفاد خاطر۔ لیکن نو کہ ایک ریوائز پی ایس ڈی پی تا کٹوتی بوتا، یقیناً بلوچستان نیشنل پارٹی چا ایشا تنقیدی نشانہ جوڑ کنت اور باقاعدہ مئے جندے ہم شاید دو سے روچ رندا مئے درائیں ممبرز ہمے نظر ثانی آغا حسن صاحب، آغا حسن صاحب۔ سپلیمنٹری بل آتا، اسی سا ما گپ جننے اور مئے کوشش ہے کہ آ اشی تا ہمے کٹوتی یا ہمے کہ کٹ جتگ انت، ایشا بایدے مکن انت۔ اور ما گوشن کہ بھئی ما تو پیش اشی، پیش ایک حکومت ابا کارستانی ما، یعنی مئے بلوچ ءَ پریشان مشکلات و معاشی تنگدستی شکایت ءَ دات۔ اچھا، اور نوں شما آتگ شما بارہ یعنی چہ پرانے پروگرام ءَ چے تہ، پلانے ءَ چے تہ، پروگرام انت یا پروجیکٹ شما ختم کرتا تو اے ناقابل برداشت انت۔ اچھا، آغا حسن صاحب، من ترا جست کنگ لوٹاں۔ آغا حسن صاحب، شمئی جستیں اولی شش نکات بوتگا، آئی تہا چہ جستیں یک اہم ترے جستیں نکات بوتا، آ بوتا چہ اوشا افغان مہاجرین نا حوالہ چہ، اور دومی جو استے ما نکات حوالہ چہ گپ کناں کہ ریکوڈک حوالہ چہ کہ ساحل وسائل بالخصوص ریکوڈک جو معاملات ہستاں، آئی سرا بلوچستان حکومت جو استے فیصلہ بکا۔ اے دوئیں جو شمئی نکات ہستاں، اے تو انگا تک 100 روچ نہ بوتگاں۔ ما وفاقی حکومت ءَ چارگ ءَ ایں کہ آ جو استے شمئی اے دوئیں نکات ءَ چہ جو استے پشت ءَ در اتکا۔ یکے تو شمئی افغان مہاجرین ءِ جو استے گپ کتا، عمران خان ءَ شہریت دئیگ ءَ، اور دومی جو استے سعودی عرب ءَ جو استے الاؤ کنگ بئیگ ءَ، ریکوڈک ءِ تہا انویسٹمنٹ کنگ ءَ۔ تو شمئی تو شش نکاتانی توکا چہ دو نکات ہستا تو ہمدا ختم بوتگاں۔ چے گوشے اشی بابت ءَ؟ واجہ اشی ایش کہ افغان مہاجرین متعلق کہ پرائم منسٹر ءَ گپ جتے، آئی رند ءَ تا دیست کہ مئے پارٹی ءَ مئے سروک اختر جان مینگل صاحب ءَ نیشنل اسمبلی تا باقاعدہ پوائنٹ آف آرڈر سرا گپا زو اور ما اشی شدی یعنی اسمبلی فلور سرا پرائم منسٹر ءَ جواب طلب کو اور اسمبلی فلور سرا ما پارٹی موقف ءَ اشت اور ایشاں گوشتن کہ بھئی اے ما بالکل اے چیزا برداشت نہ کرن، اے مئے موت و زیست مسئلہ انت۔ افغان ریفیوجیز خاطر کہ بلوچستان نیشنل پارٹی کہ جدوجہد کرتا، آ شمئے صحافی دیما انت، شمئے براتان دیما انت کہ مئے مردم شماری بوتا، خانہ شماری بوتا، اے اشائی ساری ءَ نیشنل پارٹی پشتونخوا ءِ یک حکومتے بوتا، بلوچ دشمن انت کہ آوان شناخت کارڈ جاری کتا۔ ما سپریم کورٹ ءَ شتگاں، ما ہائی کورٹ ءَ شتگاں، مردم شماری ٹائم ءَ تاکہ بلوچ قومی تشخص بچی۔ نوں ایش انت کہ او ایشی ما مکمل مخالفت کرتا اور باقاعدہ ایشانی ٹیم آتا کہ او اے افغانستان مہاجرین بارہ ایک پالیسی ٹہیننت، بنائیننت ایشی۔ تو آئی تہ ما بالکل آوان نہ نہ، مئے پولیٹیکل اسٹینڈ بلوچستان نیشنل پارٹی ءَ، ما ہمے خاطر درائیں سنگت مسٹری نہ زرتا۔ بلوچ قومی مفاد خاطر۔ بلے آغا، اے جو نوں ریکوڈک ءِ معاہدہ ءِ جو استے گپ بئیگ ءَ، سعودی عرب جو استے انٹرسٹڈ انویسٹمنٹ کنگ ءَ، ایشی تہا شمئی جماعت ءَ جو استے وفاق ءَ یا فواد چوہدری ءَ جو اے گپ بئیگ ءَ، شمارا کانفرنس توکا زیرگ بوتا دنیگا یا انا؟ ایشی تہا باقاعدہ مئے سروک دو ساری کہ گپ جتا، آئی ہمے گپا سعودی عرب کہ گوں سی پیک تہا شامل کنگ انت یا ادا کارگ انت، آئی بارہ ہم مئے سروک اختر جان مینگل صاحب ءَ گپ جتا۔ اور دومی ایش انت کہ چاہے بلوچستان ءِ ریکوڈک بی، سیندک بی، درائیں پروجیکٹس بین، آئی تہ مئے بلوچستان نیشنل پارٹی موقف بلوچ خاطرہ، بلوچ اجتماعی مفاد خاطرہ، سرزمین خاطرہ، بلوچستان ترجیح دے خاطرہ مئے ہمے موقف ہمیشہ است اور مئے اسٹینڈ ہمیشہ برجا انت۔ تو اسی خاطرہ بالکل ہچ وڑیں کمپرومائز نہ بی۔ شمئے سنگتانی نشاندہی، مئے جدوجہد، مئے کوشش، مئے کاوش پارلیمنٹ ءِ تہا، نیشنل اسمبلی ءِ تہا، سینیٹ ءِ تہا، ہر جاگہ ءِ تہا بلوچ ءِ وسیع تر مفاد ءِ دفاع انت۔ اے ما ایشی جدوجہد ءَ کنن، ما وتی پوائنٹ ءَ شمئے توار ءَ، بلوچ ءِ توار ءَ نیشنل اسمبلی ءِ تہا چست کنن، چاہے افغان مہاجر ءِ مسئلہ بی، چاہے سی پیک ءِ مسئلہ بی، چاہے گوادر ءِ مسئلہ بی، چاہے کراچی بلوچ ءِ مسئلہ بی، چاہے بلوچستان ءِ بلوچ ءِ مسئلہ بی، ہر چاہے مسنگ پرسن ءِ مسئلہ بی، ما ایش مئے دیما شمئے اما بلوچ مفادات زیادہ اہمیت انت، بجائے کہ وزارت و اقتدار و اتحاد و اے چیز۔ ما تو نوں ہم آزاد بینچانی سر نشتگ انت کہ ہر چیز حکومت شر کنت تو مائی حمایت کنن، ہر چیز غلط کنت مائی سر تنقید کنن، ہر چیز اپوزیشن شر کنت ما آئی حمایت کنن، ہر چیز اپوزیشن غلط کنت مائی مخالفت کنن۔ مئے اگاں مئے وتی خاطر جہد بوتن تو ما ادا اختر جان مینگل صاحب ہم یار بلا بلا منسٹری آفرز بوت، مارا منسٹری آفرز بوت، ما گوشن نا۔ ما یک چارن کہ شمئے اے پیش ہم بازیں اتحاد بوتا اے ملک توکا۔ آواں گوں بلوچاں راست نہ گوشتگ، گوں بلوچاں ہمیشہ غلط بیانی کرتگ انت یا بلوچ ایشوز ان ایڈریس نہ کرتگ۔ ما آتگ پارلیمنٹ تہ ما جمہوری پولیٹیکل جماعت ان، ما یک سنجیدہ قوم ء تعلق دارا، مئے مقصد و محور مئے وطن ء بقا و آئی قومی تشخص انت۔ آغا حسن صاحب، تئی سک باز منتوار ایں۔ سیزر بھائی صاحب، شما جستے گپ گوش داشتے گیسٹانے اور شما جستے درا چیزاں نہ چون پیم چارے اور بالخصوص ما اختر مینگل صاحب شش پوائنٹ حوالے چہ ترا جست کنگ لوٹاں کہ ما انگا دنیگا 100 روچ نہ بوتگا، مارا گندگا کائگ کہ دو اہم تریں نکات سرا وفاقی حکومت جو استیں مارا گندگا کائگ کہ بیک ٹریک کنگیں۔ یکے تو جو افغان مہاجرینانی گپیں آیانا شہریت دئیگ ء اور دومی جو استیں، جو اے ریکوڈک ء حوالہ ء چہ کہ بارے نوں چاریں کہ اختر مینگل صاحب ء جو استیں کانفرنس تا زیری وفاقی حکومت یا این آئی اختر مینگل صاحب ء چے موقف بیت اے حوالہ ء چہ، اے دراں چیزاں شما چون پیم چارے؟ بچار، اچو ایکسپرٹانی گونا ما گپ جا، ماہر معاشیات ء گونا گپ جت، آسٹیریٹی ڈرائیو آ پروجیکٹانی سرا مبی جو آ آلریڈی، بچار یک سی پیک یک باز مزنیں پروجیکٹے اور خاص کر گوادر ء حوالہ ء ایشی سرا بازیں کرٹیسزم بیگ ء، مخالفین گپ جنگ ء کہ ٹرانسپیرنسی نہیں ہے۔ انی موجودہ حالات ء توکا بجائے کہ تو دگہ جاگہ ء پی ایس ڈی پی ء بازیں نا اہمیں پروجیکٹ استاں تو اودا کٹوتی بکاں۔ اور دومی گپ ایشے کہ اچو ما جو آغا صاحب ء گونا گپ جت کہ پی ٹی I ء گونا بلوچستان نیشنل پارٹی یک الائی ہے۔ باید ہے کہ عمران خان جو است دوئیں پالیسی جو است خاص کر افغان مہاجرین ہے تو بلوچستان ء باز مزنیں مسئلہ ہے، کراچی اور بلوچستان ہے۔ اور دومی نیمگا جو است ریکو دیک والا جو شما گپ جت، اے جست اے تو یک بازیں پیچیدہ مسئلہ استاں اور اے بلوچستان ء سمجھ لو کہ باز سینسیٹیو ایشوز استاں۔ شان ء باقاعدہ بلوچستان ء جو بہرحال یہ چارگی ہمیشہ کہ مئی جو است بالخصوص حکومت ہے، حکومت بلوچستان ہے یا آ شے سرا اسٹینڈ بزیری اور بلوچستان شے سرا پولیٹیکل پارٹیز آنے جو است چے موقف بیتے۔ بالکل۔ گلے چاروکا ادا مئی وہد ہلاس بوتا، ما ہمیں گپانے کو ما اور شمار شے رضا لوٹے، اللہ ء باوٹے۔